بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد ذیشان تے نال تہاݙا بھرا کھڑے محمد ارشد۔ تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل شریف زادے۔ سب توں پہلے ساݙے چینل شریف زادے کوں سبسکرائب چا کرو۔ ولا کریندے سے اپݨی ویڈیو کوں سٹارٹ۔ ماشاءاللہ اڄ دی ویڈیو بڑی خاص تے انٹرسٹڈ تھیوݨ والی ہے۔ اڄ دی ویڈیو اساں سٹارٹ کریندے پئے سے، تقریباً شام دے 5 وڄ چکے ہن۔ صبح صبح سٹارٹ کونی کیتی کیونکہ صبح تھوڑی جیہی لیٹ اٹھے ہاسے، تھکے ترٹے پئے ہاسے، وت ہک ݙو چھوٹا موٹا کم کرݨا ہے، یونیورسٹی وی ونڄݨا ہے، تہاکوں پتہ ہے۔ کم کاج کر کے ہݨ ریلیکس تھئے سے، گھر پہنچے سے تے کہ اساں کہ ہݨ اپݨے ولاگ کوں سٹارٹ کروں۔ او ولاگ سٹارٹ اتھوں تھیندا پیا کہ ساݙے موٹر سائیکل دا تیل بالکل ختم تھی ڳئی تے چابی، کل راتی آندے پئے سے، بازاروں واپس آندے پئے سے تے چابی ڳئی ہے ڳل۔ او رستے چ جمپ لڳے جیندی وجہ کن چابی ڈھہہ ڳئی ہے تے ہݨ اوندا لاک نہیں کھلدا پیا۔ ہݨ ڳئے سے پٹرول تاں گھن آئے سے، بوتل پٹرول کتھے؟ ہک کھڑے۔ اے اڄ کل دا دور ہے۔ اے ساݙے ہن پئے لاکر، ٻہوں ہی اچھے انسان ہن۔ جی، لاکر سویر دے کھولݨ لڳے۔ کھولو، کھولو سہی۔ 100 روپے دا آج ہمارے موٹر سائیکل کو کیا ہو گیا؟ 100 روپے دا پٹرول گھن آئے سے تے اساں کہیں دے پا گھنوں، لیکن پہلے تاں 100 روپے دی بوتل بھری ہوئی ملدی ہے، لیکن اڄ تو تیری خیر ہووے۔ واہ، کیا بات ہے یار، اینوں سارا لاکر لڳا کھڑا ہے، او کیڑھے طریقے نال لاک کھولے۔ لاکر، لاکر ہوندے۔ کیا بات ہے، ہݨ ایندے پٹرول پیندے، ویسے لاکر کمال کیتے یار، چابی توں بغیر کھول ݙتے۔ مہربانی سائیں، اللہ پاک امن ݙیونے، چلا تیل دے کھوہ ہوونے۔ آمین۔ ویسے طریقہ کیا ہے، کیئں کھولی؟ ویسے طریقہ اتاں جھکا کیتے ٻیا بھائی۔ کیئں اتاں جھکا، ساکوں تاں ݙسا۔ اے لاکر آہدے اپݨا۔ اے سامݨے جیڑھا لاک ݙسدا کھڑے۔ اچھا۔ ایں چنڈ کوں گھن آئے ایندے وچ۔ صحیح ہے۔ ٹھیک، اتھاؤں ہی کوں اتاں چھکے نی۔ ولا چھکے، بند کر۔ ولا بند تھی ڳیا، ہݨ ولا نہ۔ لاکر ساکوں ٹیکٹ نہیں ݙسیندا ہے۔ ولا کھڑے رہو بھائی، بھائی ہلکا ہلکا ہی۔ صحیح ہے، صحیح ہے، بس ٹھیک ہے، بس، بس ہلکا پھلکا ٹھیک ہے۔ شکریہ سائیں، بڑی مہربانی لاکر صاحب۔ ایں لاکر دا اپݨا وی چینل ہے پیا۔ ایندا اپݨا چینل ہے، اساں ایندا لنک ݙے رہے، سارے چلدا کھڑے، ایندے چل ویسی۔ انشاءاللہ ضرور، اللہ تعالیٰ ہر مسلمان کوں کامیاب کرے۔ چینل دا ناں کیا ہے؟ Village food. Village food. برادر سرائیکی ولاگ، انہاں بھائی ہوناں the channel ہے پیا تے الحمدللہ اللہ تعالیٰ انہاں کوں کامیاب کرے، ہر مسلمان کامیاب کرے تے اللہ تعالیٰ ساکوں وی کامیاب کرے۔ تے گݙی پٹرول پا گھدی ہے تے ہݨ انشاءاللہ اللہ پاک دے کرم تے فضل نال روانہ تھی ڳئے سے۔ کتھاں ویندے پئے سے، کیا کرݨ ویندے پئے سے، اپݨے ویورز کوں مخاطب تھی کے نال ریویو ݙکھیسوں تے نال ہی ݙسیسوں، ساݙے نال رہسو انشاءاللہ تساں۔ زیبو، دکان تے کونی ڳیا؟ کیوں؟ یا تو سکھ کے آیا ٻیٹھے ہیں؟ سکھ ہے؟ چابی تاں بݨا۔ چابی بݨا۔ بغیرت دا پترا ہے۔ نہیں، توں کتنا عرصہ سکھدا رہندے؟ 1.5 مہینے دے وچ نمبر پلیٹاں سکھ بالکل تیار تھی ڳئی۔ ہݨ ماشاءاللہ اپݨے موٹر سائیکل دی نمبر پلیٹ تیری کنی بݨواؤں۔ چلو، نمبر پلیٹ بݨواوݨی ہووے تاں شہزاد آٹو سروس تساں آوے سو، ماشاءاللہ بڑی خوبصورت طریقے نال نمبر پلیٹاں بݨا ݙیسن۔ ہݨ لا۔ اچھا۔ کہ تو آتے فرق لڳے بنے؟ چلو ٹھیک ہے، عاطف لاک۔ عاطف لاک اور پیکو لاک۔ پیکو لاک تے نہیں ونڄݨا، چابی لاک تے ونڄݨا ہے۔ اور چابی بݨوا گھنوں پہلے، کیونکہ یار موٹر سائیکل دی چابی بالکل ہی لازمی ہے پئی۔ چابی نہ ہووے تاں اے کم ہی نہیں تھیندا، کیونکہ ہݨ ݙیکھو جیڑھے حالتاں دا اساں پٹرول پاتے، ہݨ ول پٹرول پواوݨا پئے ونڄے تاں بالکل ہی مشکل ہے پیا۔ اس ڳالھوں پہلے پہلے چابی ویندے سے بݨویندے سے۔ بسم اللہ پڑھ کے۔ اے ساݙا کزن ہے پیا، اساں کہ پہلے کم سکھدا کھڑا ہے، اساں کہ شاید اے حالی وی اتھاں ہی ہوسی، لیکن اے آ کہ میں چھوڑ آیا کم 1.5 مہینے توں سکھ کے۔ اے ݙیکھو ساݙے سٹی لیہ دا مین روڈ ہے، اوندی حالت تے سچویشن ݙیکھو۔ اے یکی نکاسی پوندی پئی ہے اتھاں، کیونکہ یکی سڑک دے نکاسی دی وجہ کن، مطلب پاݨی سڑک تے کھڑ ویندا ہے، جیندی وجہ کن اتھاں نکاسی پیندے پئن۔ لیکن کتنا عرصہ تھی ڳئے اے روڈ نہیں بݨایا ڳیا، ہݨ بݨدا پیا، ہݨ بݨدا پیا روڈ۔ چیک کرو تساں، بڑی مشکل پیش آندی ہے۔ مین روڈ تے پیا، بندہ ہر ویلے بازار آندے ویندے، بڑی مشکل دا سامݨا کرݨا پوندے۔ بس جلد توں جلد روڈ بݨ ونڄے، will tension کونا ہوسی انشاءاللہ۔ الحمدللہ۔ فاسٹ پیمنٹ نہیں، انشاءاللہ جس ٹائم ساݙی فاسٹ پیمنٹ آسی، اساں موجودہ تہاکوں ݙکھیسوں۔ اے فاسٹ پیمنٹ، بس انشاءاللہ گھر آلیں دے پیسے کڈھواوݨے ہن بینک وچ، تے او کڈھواوݨ آ ڳئے سے۔ تے جس ٹائم انشاءاللہ فاسٹ پیمنٹ آسی، ول تاں ٻہوں وݙیاں ٹریٹاں ہوسن۔ جلد توں جلد، جلد توں جلد بس ساݙی وی انشاءاللہ کݙاں کڈھواوݨ آسوں مشین وچ پیمنٹ یار۔ ٻہوں دل آہدے کہ ساݙی کݙاں یوٹیوب the fast payment آسی تے ایاں کڈھویسوں۔ ماشاءاللہ، انشاءاللہ ون ڈے جلد۔ جلدی آ۔ تے نمبر پلیٹ والی دکان تے پہنچے سے تے ول اساں آکھے چابی بݨوا گھنوں۔ اے بھائی ہوݨی چابی بݨیندے پن، بندہ ایاں کریسے۔ الحمدللہ اتھاں لاک والی دکان تے پہنچے سے تے ول بھائی ہوݨی کوں آکھے سے کہ ساݙی چابی تیار کرو، او پچھوں چابی تیار کریندے پن تے اساں ویٹ which کھڑے سے، جلد توں جلد چابی ساݙی موٹر سائیکل دی تیار تھی ویندی ہے تے ول انشاءاللہ تھیندے پئے سے روانہ۔ چابی تاں ڳئی ہے بݨ تے ول اساں آکھے نال رنگ پوا گھنوں۔ کیڑھا، کتنے دا پیا؟ 50 دا۔ اللہ دا ناں چا من یار، 50 روپے دا رنگ ہے پیا۔ کوئی اچھا جیہا ݙکھا یار۔ چیک کر۔ سگریٹ ہے۔ اے کتنے دا ہے؟ ہݨ آکھے 100 روپے دا ہے۔ اے 50 روپے۔ اے وی 50 دا ہے۔ بھائی، ٹھیک نہیں۔ چلو، اے سگریٹ والا گھن گھندے سے۔ اے پیارا ہے پیا، ماشاءاللہ، رنگ۔ چلو۔ بھائی، ٹھیک ہے پیا۔ 50 روپے دی چابی ہے پیا۔ 50 دی۔ چابی دے پیسے 50 ہے۔ 100 روپے۔ 50 دی چابی تے 50 دا رنگ پا دے وچ۔ بس پا ویسے۔ پا گھندے سے ولا، پیسے پہلے ݙے گھن۔ پیسے نہیں ݙیوݨے؟ چل اچھا۔ الحمدللہ بازاروں تاں واپس آ ڳئے سے تے شکل جیڑھی ہے یکی دھوڑ مٹی تھی ڳئی ہے۔ اے نا اصل دی سارا جیڑھا روڈ سارا خراب تھیا پیا نا، مین روڈ ہے جیڑھا سارے گھر توں ویندے سدھا عیدگاہ تے اسلم موڑ، مین چوک، مین بازار دے سٹی لیہ دے ویندے جیڑھا روڈ ہے نا، او یکا پٹا پئے، ساری نکاسی پوندی پئی، تساں باقاعدہ ویڈیو چ ݙٹھا ہوسی۔ اوندی وجہ کن سارے رستے دے اُتے ساری دھوڑ مٹی ہوندی ہے۔ بندہ ویندا جو ہے نا بازار بھولوں بݨ کے آندے، بھولوں جی نہیں آندا، اوویں بھولوں بݨ ڳئے سے۔ ہݨ یکی سچویشن ساری خراب تھی کھڑی ہے۔ ویندے سے منہ ہتھ دھوندے سے، تھوڑی جئی فریش تھیندے سے، کیونکہ شکل ݙیکھݨ بھلا نہ بݨ آوے۔ تے ویورز کن ہک ریکویسٹ ہوسی کہ لازمی یار ساکوں سپورٹ کرو کہ انشاءاللہ اساں وی ہک ݙینہہ اپݨی ریئل پیمنٹ کڈھواوݨ بینک وچ ونڄوں۔ جی اڄ ڳئے کھڑے سے، اڄ تاں ویسے گھر والے دے پیسے کڈھواوݨے ہن تے انہاں آکھے پیسے کڈھوائیے ہوئے بینک اکاؤنٹ وچوں۔ تے انشاءاللہ جلد ہی جلد تہاݙی سپورٹ نال اساں وی باقاعدہ طور تے ویسوں، اپݨے ویورز وی گھنسوں تے ٻہوں وݙی انشاءاللہ پارٹی کریسوں لازمی۔ ارشد بھائی ہوݨی گھر بائیک کھڑاوݨ ڳئے ودن۔ تے میں وی گھر منہ ہتھ دھو گھناں، فریش تھی گھناں۔ تے نماز عصر تاں the time میرے خیال ختم تھیوݨ والا ہے۔ اڄ تھوڑی دیر تھی ڳئی، لڳدے قضا تھیندی ہے۔ اگر ٹائم کھڑے تاں پڑھ گھندے سے نماز، نہ تاں ول نماز مغرب انشاءاللہ ادا کریسوں۔ تے میں فریش تھی گھناں، ول انشاءاللہ اپݨے ویورز دے سامݨے آندا پیاں۔ بازار آئے ودے ہاسے تے ول کزن ہوریں دی شاپ ہے پئی احسان سپر سٹور، اتھاں آئے سے ہک ݙو چھوٹا موٹا کم ہے او کرݨا ہئی۔ تے ول اے کزن ساݙے سارے نال آ ڳئے نا کہ پہلے چاہ پی گھنوں، ول انشاءاللہ تساں گھر دی طرف روانہ تھیوے۔ اساں چلو تھوڑی جئی گپ شپ وی لا گھنوں 5-10 منٹ تے چاہ شاہ وی پی گھنوں۔ انہاں دا ناں ہے مصطفیٰ تے ماشاءاللہ اے I T کریندے پئے نا؟ جی، I T. B S I T کریندے پئے، بڑے اچھے انسان ہن پئے۔ بی ایس I T کریندے پئے جی سی یونیورسٹی لیہ کیمپس دے وچ ماشاءاللہ، تے نال سپر سٹور وی انہاں دا ہے پیا، احسان سپر سٹور، اے بیل چوک دے وچ ہے پیا سٹی لیہ دے وچ۔ ماشاءاللہ تساں آؤ، اگر سٹی لیہ آوائے تاں لازمی انہاں دی شاپ دا وزٹ کرائے۔ تے اساں ہݨ اس ٹائم چاہ پی گھنوں۔ ماشاءاللہ چاہ آ چکی ہے۔ ماشاءاللہ رات دے کھاݨے دے وچ بریانی، ٻہوں ہی مزہ آندا پیا۔ انشاءاللہ اساں بریانی کھا گھنوں۔ چیک کرو یار، لیول ہے یار، لیول ہے۔ منہ وچ پاݨی آندا پیا، جلدی جلدی کر، پہلے کھا گھنوں، ولا ویورز دے نال رہسوں۔ بند۔ واو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کھٹا پاݨی رکھݨ دے بعد، بعد وچ بݨاویں ویڈیو۔ کھٹا پاݨی وی آ ڳئے انکل جی، کھٹا پاݨی وی آ ڳئے۔ وچ کہیں مکھی ہے؟ اے ماشاءاللہ، اے مکھی نہیں، آلو بخارا ہے پیا، توں ٻال بݨا ٻیٹھے۔ تے اساں بھائی کامران نال اتھاں آ ڳئے سے، غازی گول گپا اینڈ دہی والا پوائنٹس تے آ ڳئے سے۔ اے ساݙے سٹی لیہ دی بڑی مشہور ریڑھی ہے پئی، اتھوں اساں ڈیلی آندے سے تے ڈیلی آندے سے اتھاں گول گپے کھاوݨ، ماشاءاللہ بڑے ٹیسٹی ہوندے نے۔ جناح پارک سٹی لیہ دے وچ پئی، اوندے بالکل ہی نال کھڑی رہندی ہے ریڑھی۔ ماشاءاللہ چاچو ہوݨی کھڑے تے۔ وزٹ کرو، ٻہوں ہی اچھے ہن پئے۔ ماشاءاللہ۔ اساں ہݨ کھا گھنوں، منہ وچ ٻہوں زیادہ پاݨی آندا ٻیٹھے۔ ولا تھوڑا ݙسݨا۔ چاچا جی، کیا شے پئے، کیا بݨا ہے؟ میڈیکل لائسنس ہے؟ میڈیکل لائسنس، اے میڈیکل ہے، اے فوڈ اتھارٹی والا۔ اتھارٹی والا۔ ماشاءاللہ۔ بڑے مشہور گول گپے ہن پئے، کیا شے پئے؟ کہیں وی گول گپاں والے کول نہ ہوندے، جیں ویلے اے ملدے نا اڳلے ڳلیاں چ۔ اے ڳالھ ہے، لیکن کہ کہیں وی گول گپے والے کن اینجھا لائسنس وغیرہ کونی۔ ماشاءاللہ چاچو دی بڑی اچھی صاف ستھرائی ہے پئی۔ اے غازی۔ ٹیسٹی گول گپے۔ آکھے کہ گول گپے تاں چاچو ہن تے ڈیلی کھاندے رہندے سے، لیکن رات دی پیٹ پوجا کیتے اساں دہی بھلے ٹیسٹ کرݨ کیتے او کیتی ونڄوں۔ اس وجہ کن چاچو ہوݨی آکھے کہ ہک پلیٹ دہی بھلے دی وی پارسل کر ݙے کہ او وی اساں گھن کے ونڄوں۔ اے چاچو ہن دی اندر دی ریڑھی the review آئی پیا۔ چاچو مزہ آ ونڄے۔ 1:30 بجے کھاندے ہیں، دعائیں ݙیوں۔ کیونکہ مووی جیڑھے ٹائم ساری ختم تھیندی ہے، اس ٹائم اساں کھاندے رہندے سے۔ جیئیں گول گپے دا مزہ ہے، ایئیں دہی بھلے دے وی ایئیں مزہ ہووے۔ تے دہی تھوڑی جی زیادہ سٹائل، اساں زیادہ شوقین ہیسے پہلے۔ ٹھیک ہے نا؟ تے مٹھی چٹنی وی نال لازمی ݙیوݨی ہے۔ ویورز کہیں دے منہ چ پاݨی آندا پئے تے کمنٹ چ لازمی ݙسیسو۔ گول گپے تاں کھا گھدے ہاسے تے بھائی ہوݨی چپس گھنݨی ہے۔ ساݙے لیہ دے وچ پشاوری فنگر چپس والا بہت زیادہ مشہور ہے پیا۔ اگر کہیں کن پچھسو تاں تہاکوں او لازمی ݙسیسی۔ اے چوبارہ روڈ تے ہے پیا، ذیشان فیضان مارٹ دے بالکل نال ہے پیا۔ تے اساں اتھوں چپس گھن گھنوں تے ولا گھر دی طرف روانہ تھیسوں۔ دوستو، تساں ݙٹھے، اساں بازار ڳئے ہاسے، بازار اساں کشے کشے کیتی تاں او وی پتہ ہے پیا۔ اساں دہی بھلے کیتے ہن، اڄ نویں ریڑھی توں دہی بھلے کیتے ہن، تہاکوں ݙکھینے کیجھے ہن پئے۔ یار، بڑے لذیذ ہن، بڑے مزے دے ہن، بڑے ٹیسٹی ہن۔ ٻہوں ہی اچھے دہی بھلے ہن پئے۔ لیہ دے وچ اے پہلی ریڑھی ہے پئی، جیندے کن ٻہوں ہی اچھے گول گپے اور اچھے دہی بھلے ہوندن۔ غازی گول گپا اینڈ چاٹ مسالہ۔ اے چاٹ مسالہ نہیں، چاٹ سینٹر۔ چاٹ سینٹر یا جیسے تھی ڳئی۔ اے جناح پارک دے بالکل بیک سائیڈ تے کھڑائی تھیا۔ تے گلبرگ آلی ڳلی دے نال بالکل ہے پیا۔ ایہ ڳالھ ہے۔ ٻہوں ہی اچھا ہے پیا، ماشاءاللہ۔ ویسے اتنی امید کونا ہئی اساں کہ گول گپے تاں اچھے ہوندے، دہی بھلے کدی ٹیسٹ نہ کیتے، لیکن فرسٹ ٹائم ٹیسٹ کیتے، بڑا دل خوش تھی ڳیا۔ ٹیسٹ کر کے تہاکوں ݙسیندے پئے سے۔ تے ہݨ اساں تسلی نال کھا گھنوں یار، بھکھ بہت زیادہ لڳ چکی ہے، کیونکہ رات دی پیٹ پوجا کیتے سامان گھن کے آئے ہاسے، ہݨ تقریباً 12:30 the time تھیندا پئے۔ الحمدللہ رات کوں تاں دہی بھلے کھا کے آرام نال سم ڳئے ہاسے مزے نال، کیونکہ تھکے ودے ہاسے، نیندر آ ڳئی ہئی۔ تے ولا ہݨ فریش تھئے ٻیٹھے سے، تقریباً 1:30 the time تھیندا پئے۔ تے اساں آکھیا پہلے دوپہر دا کھاݨا کھا گھنوں۔ دوپہر دے کھاݨے دے وچ آلو پالک تے نال اساں ٹکڑیاں گھن آئے سے شامی کباب والیاں، او تے او کٹھے رل کے کھاندے پئے سے۔ انشاءاللہ امید ہے ساݙی ویڈیو تہاکوں بہت زیادہ اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے شیئر لازمی کریسو۔ ملسوں نویں ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔ تے اتھاؤں کریندے سے اپݨی ݙوجھی ویڈیو دا کوں سٹارٹ۔